علی بلا مشہور وکیل ہے۔ اچھا۔ کݙاہیں آ، اس نال رابطہ کر۔ میں اڄ، میں تاں 5 وڄے تائیں کڈھݨا ہا۔ او دی ملدا پتی کیڑھی چھاں تے؟ ہاں۔ ہݨ فوت تھی ڳیا، قبرستان ملسی۔ اس کن مرݨا پوسی آ۔ اچھا۔ اڄ جیڑھی میں ٹینشن اڄ کل بݨی ودی نا، اے عمران خان والی ہے۔ ٻال چوان عمران خان چھوڑ، توں اپݨی نویں ڳالھ کر یار، چھوڑ عمران۔ یار سارے ضلع دا، اس دا حق بݨدا۔ ہاں۔ بھئی میری کنال ہک پئی ہے، ہاں۔ او ضمانت کرا کے نال دی۔ ہاں، سچی ڳالھ ہے۔ Control, control. میں غریب کول تاں ہک کنال ہے۔ ہاں۔ او میں جیڑھا نا ضمانت کراوݨا چاہنا۔ اچھا۔ تے میں کو وکیل ہی ہے جیڑھا اوندے حق اچ ہووے، او ڳول ݙیوے نا۔ عمران خان دی ضمانت۔ میں ہک وکیل ݙساواں۔ ہاں۔ شیخ حنیف وکیل ہے، ساݙے میاں علی بلا مشہور وکیل ہے۔ اچھا۔ کݙاہیں آ، اس نال رابطہ کر۔ میں اڄ، میں تاں 5 وڄے تائیں کڈھݨا ہا۔ او دی ملدا پتی کیڑھی چھاں تے؟ ہاں۔ ہݨ فوت تھی ڳیا، قبرستان ملسی۔ اس کن مرݨا پوسی آ۔ مار سڳدے ہاں۔ مارن۔ میں کوئی گھن ݙے 10، 15 گولیاں۔ پستول۔ ہاں۔ ہاں۔ اساں ودے تاں تنگ جݙݨ۔